اے ݙیکھ سڳدے وے۔ میں لائک جو تے لائیو آنا پیا، ٹھیک، آئی فون کونی اور یو کے دی سم وی کونی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، بس ٹھیک ہے، امید کرنا ٹھیک ٹھاک ہوسو پیا۔ میں محمد شاہد رسول، میرا یوٹیوب چینل ہے، شاہد اڄ مزیدار نواں ولاگ کرݨ پیا شروع۔ اور اڄ دے ولاگ شروع کرݨ کوں پہلے سارے چینل کوں کر کے سبسکرائب تے ولا کرݨ ولاگ شروع کیا۔ اڄ تاں شکر اللہ دا ݙینہہ وی نکلا کھڑے۔ جیویں کل تہاکوں میں ݙکھایا، اتھوں میں کل وی ولاگ شروع کیتا ہمی تے اڄ وی ولاگ تھوں شروع کرݨا پیا۔ تاں اڄ تاں شکر اللہ دا ݙینہہ شینہہ وی نکلا کھڑے تے بدل آئے ودے ہن تھولے تھولے۔ میں اڳوں فوٹو چھکیم تو فوٹو ݙیکھ گھنو تو ولا انشاءاللہ ملدے ہیں۔ توں کجا من کجا، توں کجا من کجا۔ پھر فوٹو شوٹو تو ݙیکھ گھدن تے میں ولا سوچی تے میں اڄ ولاگ بݨاؤں چا۔ ݙینہہ نکلا کھڑے، زمین شمین ݙیکھ سڳدے وے۔ ہک سک ڳئی۔ ویور تہاکوں ہک ٻئی شے ݙکھینداں نا، جݙݨ وی ساݙے کول بارش لاوے یا کشے وی، مثال ہے کہ پاݨی آوے نا، جیسے دی نہر دا آوے یا بارش دا، زمیناں جیڑھے لڳدے نا زمیناں کوں نا، تاں زیادہ تر ہکا شے تھیندی ہے۔ او کیڑھی شے، او تہاکوں میں ݙکھاوݨ آلا۔ جیڑھے ساݙے شہر دے ویور ہن، تہاکوں تاں پتہ ہوسی پیا، تہاکوں نال ہی پیا، جیڑھے ٻاہر دے ویور ہن، جیڑھے وݙے شہراں دے ویور ہن، تاں انہاں کوں ݙکھاوݨا جنہاں دے شہر وچ اے چیز نہیں تھیندی، زیادہ تر اے گاؤں دے وچ ہوندی ہے، شہراں دے وچ اے نہیں ہوندی، تقریباً ساݙے گاؤں تے ٻہوں ڈھیر ہے۔ ویور او تہاکوں میں ݙکھیندا پیا، او کے شے، میں ٻاہر ڳیا تاں او تہاکوں میں ݙکھیندا پیا۔ او ویور اے آلے ہن، اے ݙیکھ سڳدے وے۔ اے تہاکوں ݙسدے پئے، تساں سوچیندے پئے کے شے، اے تساں اے آلا پتر ݙیکھ گھنو، اے آلا۔ ٹھیک ہے، اے ویور ہن پراسوں، اے آلے جیڑھے تھئے کھڑے، اے وی پہلے میں چھوٹے چھوٹے ہن، تاں جݙݨ وی بارش لاوے نا تاں اے تھی آون۔ جݙݨ وی بارش لاوے یا نہر دا پاݨی آوے نا، زمیناں کوں لڳے، تاں اے تاں ٻہوں زیادہ تھیندن۔ تاں ݙیکھ سڳدے تساں، بلکہ تساں میݙے ہر ولاگ دے وچ ݙٹھے، ہر جاہ دے وچ ساݙے انہاں دے پراسوں ہن۔ کوئی ایجھی ویڈیو کونی جیندے وچ پراسوں نہ آیا ہووے۔ پراسوں تاں لازمی آون، کیونکہ ساݙے علاقے وچ، ساݙے گاؤں دے وچ اے ٻہوں ڈھیر ہن، ٻہوں زیادہ تھیندن ساݙے شہر دے وچ، ٻہوں زیادہ تھیندن۔ ویور کوئی ݙیہاڑ نا، پہلے تاں کم از کم مہینہ، ہاں، مہینہ کم از کم ہوسی، مہینہ ݙو پہلے تاں پاݨی ساݙا پیوݨ دا کون ہئی۔ ٹینکی آندی تے ٹینکی پاݨی ساکوں ݙے ویندی ساݙے شہر دے وچ۔ تے ہݨ اتنا پاݨی ہے جو زمیناں کوں آپے زمیناں دی فریج چھٹا، فریج سوئی زمیناں دے ودے تے لڳا ودے۔ سیالے تاں کݨک ہوندی ہے، ہݨ تاں کشے کونی اڑی پئی، پاݨی آپے چھٹا ودے تے ساݙے زمیناں دے وچ، ساݙے زمیناں تے نہیں ہے۔ ساݙے شہر والے جیڑھے ساݙے جنہاں دے ہن پئے زمیناں، انہاں زمیناں وچ پاݨی آپے چھٹا ودے۔ جن زمین پہ ݙیکھ سڳدے ویور، پاݨی آپے چھٹا ودے۔ تے پہلے تاں پاݨی پیوݨ دا ہئی کوئی، نہر آوے تاں وت سمجھ لے کہ پاݨی ٻہوں ہوندے، اگر نہر نہ آوے تاں وت پاݨی کیتے تاں زیادہ مصیبت ہوندی ہے۔ تھوڑی دیر پہلے تہاکوں میں آکھے کہ بدل ساݙے شہر دے وچ آئے تاں فوٹو ݙکھایا، میں آکھے لڳے ڳئے تاں او ولا وت آندے پئے۔ اے ݙیکھ سڳدے وے، زوم کر کے ݙکھینداں، تھوڑے تھوڑے نظر آندے پئے، کیونکہ ݙینہہ ہے پیا، ݙینہہ دی وجہ توں کیمرے نہیں ݙسدے پئے۔ تھوڑے چوکھے تھی ونڄن، تہاکوں میں ݙکھینداں۔ پاݨی ݙیکھو یار، تاں میں اتھاں کوٹھے تے آنا پیا، ٹاہلی تلے ٻہناں، لازم پتہ کیونکہ گھر مزہ نہیں آندا، دکان چھٹی کرݨ تے ولا میں اتھے آنا، ہوا وی گھلی کھڑی ہے، تھوڑا تک تقریباً شکاٹ آندا پیا سی ہوا دا۔ اتھاں ونڄ کے پاݨی تاں کونی، پاݨی اتنا پاݨی لڑ تے اتوں ویندا پیا۔ اے ݙیکھو۔ یار، اتھاں جیڑھی وجہ توں میں آنا تہاکوں میں ݙسنا پیا۔ میں اتھاں اس ڳالھ آنا کہ کوئی گھر تھی گرمی، جتنے پکھے چلدے کھڑن، باقی یار ایں ہوا نہیں رلدے۔ ایں ٹاہلی توں لڳدی ہے ہوا، تاں اس ڳالھوں میں اتھاں ٻہناں۔ بدل ݙکھاواں، بدل وی چوکھے تھیندے ہن۔ اے ݙیکھو۔ تھوڑے جے چوکھے تھی آندن، تہاکوں ݙکھیساں، ݙینہہ کیمرے تے نہیں نظردے، ساݙے اپݨی دل نظردے۔ کیمرے دی اکھ نال نہیں نظردے۔ تے ہوا مزے لڳدے، تھوڑی دیر۔ یار میں ویندا پیا گھر دو، گھر ونڄ کے ملسوں، اتھاں میکوں نہیں بیٹھے نیندر، ݙیکھ سڳدے میݙے وال شال ٹھنڈے پھنڈے ٻیٹھن، میں اتھاں بیٹھا ہم، تھوڑا میں گوݙے تے میکوں گلا آوݨ لڳ ڳئے، نیندر آوݨ لڳ ڳئی، تاں گھر ونڄ کے انشاءاللہ دیگر کوں ملسوں۔ ویور ستے اٹھے ہیں، تے اوں ویلے میں ستا پیا ہم، ولا ہݨ اٹھی کے آیا، سٹینڈ وچ آیا میں، تے اوکوں موبائل کوں اوندے تے لائی ودا ہݨ ایں ٹائم، تاں پہلے تاں ہتھ تے ویڈیو بݨانا میں، تاں میں انہوں آ کے آیا یہاں تے، تاں میݙے بھرا وی اور انہاں سنگتی ہک او وی اتھاں ودن کھیݙدے تے کجھ کرݨ ودن، انہاں نال تہاکوں ملویندے پئے۔ ہاں، اے چیک کریندے ودے پئے۔ کوٹھے۔ ہاں؟ کوٹھے۔ یار تہاکوں پچھوں ہک ولاگ وچ میں ݙکھایا کہ میں کہ کھیݙدن نا ٻال ساݙے گاؤں دے وچ، تے تساں وی تے چھوٹے لا اساں وی میں مٹی دے کوٹھے بݨیندے ہاسے۔ تہاکوں ݙکھاواں۔ اے ݙیکھو یار۔ تہاکوں صحیح صحیح نال ݙکھاواں۔ اے ݙیکھو یار۔ ݙیکھ سڳدے وے، ٻال ہک انوں ہی بݨا کھڑے۔ اے ہݨ ٻیٹھن تاں کھیݙدے ہن۔ تے میں آکھیا میں چل ویڈیو بݨا ݙینا۔ تے کل پرسوں تے بارش جیویں لتھی ہے، ساکوں پتہ ہے پیا۔ تے اتھاں کرولا وی نکل ہے، اے ݙیکھ سڳدے وے۔ اے اساں پٹیسوں تے انشاءاللہ اپݨے سیݨاں کھویسوں اگر کھاسن تاں۔ ویور تہاکوں ہک ٻئی ڳالھ ݙسینداں، جیڑھے ویور میݙے راہندے پن جنہاں میکوں لائک تے فالو کونی کیتا، فالو کر گھنو تاں جلدی جلدی، کیونکہ اڄ کل بعد میں لائک تے لائیو آنا پیا ٹک ٹاک تے، نہ آ سڳدا، میرے کول آئی فون کونی اور یو کے دی سم وی کونی، یو کے the account ہی کونی۔ تاں کل لائک تے انشاءاللہ لائیو آسوں، لائیو میں پتہ کریساں، یوٹیوب تے کہیں دی ویڈیو ݙیکھساں یا کہیں کول پتہ کریساں کہ لائک تے لائیو کیویں ویندے۔ تے انشاءاللہ میکوں امید ہے کہ لائک تے یو کے دی سم بغیر ہوسی یا آئی فون بغیر ہوسی، اگر آ سڳدو تے انشاءاللہ میں لازمی آساں۔ تساں جلدی جلدی ونڄ کے تے لائک فالو کرو، لائک تے کوئنز والا جیڑھا آپشن ہوندا کوئنز سینڈ کرو، ٹھیک ہے، تہاݙی بڑی مہربانی ہوسی۔ ایں ولاگ تے کرنے پینے، انشاءاللہ ملسوں سویرے کوئی مزیدار تے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔